تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 597. در این برنامه هنرمندان احمد عبادی و اسدالله ملک قطعاتی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 597 تک‌نوازان.